لا تبكوا علي حين أموت، ولا تتظاهروا بالجلوس عند المقابر جنبي، فلا أحد سيدخل معي التابوت كما كان يتظاهر بحبي. ودي أموت اليوم وأعيش تاني، وأشوف من هو موتي تمنى، ومن هو دعا لي ثواني، ومن هو دعا لي بالجنة، ومن هو بكى وقال آه ياني، ومن هو قال ارتحنا منا، ومن هو حزن علي من إخواني، ومن هو من أهلي فرح وحط الحنة، ومن هو قال هيجيني تاني، ومن هو قعد عند قبري يستنى، ومن هو بكى علي وبكى زماني، ومن هو قال ارتحنا منا، ومن هو سهر الليل يعد أيامي، ومن هو ضحك وغنى، ومن هو احتضن صورتي وقرا كلامي، ومن هو قال خلى في قبره يتهنى، ومن هو قال أريد أشوفه ثواني، ومن هو قال أريد أشوفه وضمه، ومن هو قال رجع لي يا زماني، ومن هو قال تسلم يا زمان بعدت عنا، ومن هو قال أفديه بعمري بس يرجع تاني، ومن هو سهر الليل رجوعي يستنى. ودي أموت اليوم وأعيش تاني، وأشوف من هو موتي تمنى.